ادا یک نوکتریں حالے شمارا سر کنیں۔ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال خاران ءِ ٹرانسفارمر گوستگیں یک ہفتگے ءَ ہراب بوہگ ءِ سبب ءَ اسپتال ءَ کوراسی ایں۔ بے لینی ءِ سبب ءَ ترندیں سارتی ءَ نادراہ جنجال ءَ گوں دوچار اَنت۔ اسپتال ءِ ایکسرا روم ءَ ہم لین نہ بوہگ ءِ سبب ءَ کبل لگتگ۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ ایں کہ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال خاران ءِ ٹرانسفارمر گوستگیں یک ہفتگے ءَ ہراب بوہگ ءِ سبب ءَ اسپتال ءَ کوراسی ایں۔ بے لینی ءِ سبب ءَ ترندیں سارتی ءَ نادراہ جنجال ءَ گوں دوچار اَنت۔ اسپتال ءِ ایکسرا روم ءَ ہم لین نہ بوہگ ءِ سبب ءَ کبل لگتگ۔ کیسکو حکام ءَ لہتے روچ پیسر ٹرانسفارمر نوک کاری ءِ واستہ برتگ، بلے انگت تک ٹرانسفارمر اسپتال ءَ سر نہ بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا خاران ءِ رپورٹر طارق رفیق گوں ما گپ ءُ حال کنت۔ جی طارق، تئی کرا چے رپورٹ است ایں، انچو کہ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال خاران ءِ کہ ٹرانسفارمر گوستگیں یک ہفتگے ءَ چہ ہراب ایں، انی نوکتریں صورتحال چی اسپتال ءِ؟ جی میڈم، رخشان ڈویژن ءِ ڈویژنل ہیڈ کوارٹر شیخ زاید اسپتال خاران ءَ گوستگیں یک ہفتہ ءَ بیت کہ ٹرانسفارمر سوتہ ءُ ششی وجہ ءَ بجلی نے۔ بجلی نہ بئیگ ءِ وجہ ءَ اسپتال ءِ تہا ایکسرے روم ءِ سرا تالا لگتا اور لیبارٹری روم ءِ تہا بؤکیں مختلفیں مرضانی ٹیسٹ ہم اوشتاتگ اَنت۔ ششی علاوہ اسپتال عملہ ڈائلاسز و آپریشن ءِ مریضاناں کہ استیں اے سردی ءِ موسم ءَ شدید مشکلات ءِ سامنا اَنت۔ اسپتال ءِ سچوکیں ٹرانسفارمر ءَ را عوامی اصرار و دباؤ ءَ یک ہفتہ ءِ دیما کہ سوتہ تیشرش جوڑ کرت و آؤ جت اور یک گھنٹہ ءِ چلگ ءَ پد کہ استیں واپس سوتہ اور ششی وجہ ءَ تنیختے کہ استیں اسپتال ءِ تہا بجلی بحال نہ اور یک مرتبہ ءَ دوارگ کیسکو حکام ءَ اے ٹرانسفارمر ءَ را زرتہ جوڑ کنگ ءِ نام ءَ برتہ، لیکن تنونا واپس کہ استیں ٹرانسفارمر آرگ نہ بوتہ و اسپتال ءِ تہا سک کنگ نہ بوتہ۔ ہمے معلومات ءِ مطابق ءَ اسپتال حکام ءَ بار بار کیسکو ءِ ذمہ داران ہوار دیگر ہرچی کہ ذمہ داران استاں آیان ءَ تحریری طور ءَ اطلاع کرتہ، لیکن گوں ایشان ہوار منتخب نمائندان ہوار صوبائی حکومت و کیسکو ءِ ذمہ داران ڈویژنل ہیڈ کوارٹر ءِ تہا تا روزگار مروچی ءَ بجلی ءِ بحالی ءِ خاطرا کہ استیں اقدامات نہ کرتگ۔ دومی نیمگ ءَ اسپتال و اسپتال ءِ رہائشی کوارٹرانی ٹرانسفارمر یکے کہ آ اوور لوڈ بئیگ ءِ وجہ ءَ ہر وخت ءَ سچگ ءِ شکار انت و سچیت۔ اچھا طارق، مارا اے بگوش، کیسکو حکام ءِ گونا گپ و حال کنگ ءِ کوشش کنگ بوتگ کہ ٹرانسفارمر کہ نوککاری ءِ واستہ برتگ، انگت تک چیا جوڑ کنگ نہ بوتگ و خاران ءِ چے رپورٹ است کہ خاران ءِ دگہ دمگاں ہم بجلی ءِ ہمے صورتحال ایں؟ جی، خاران ءِ تہا شہ اسپتال ءِ علاوہ کہ اسپتال ءَ را یک ہفتہ ءَ بیت بجلی نے، شہ بجلی نہ بئیگ ءِ وجہ اسپتال ءِ تہا مروچی روچ ءَ ورگ ءِ آپ ہم دستیاب نہ بوتہ۔ اور خاران ءِ مجموعی صورتحال اے وڑیں کہ خاران ءِ تہا شدید سردی ءِ موسم ءَ مختلفیں ایریاانی تہا ٹرانسفارمرانی سچگانی واقعات بار بار دیما آیگ ءَ، مختلفیں محلہانی تہا ٹرانسفارمر مخلوق ءِ سچگ ءَ، مخلوق کافی پریشانی ءِ شکار ایں۔ لیکن اے سلسلہ کیسکو ءِ مردم و منتخبیں نمائندان ہوار دگہ ہر چیکہ ذمہ دار کہ استاں، بجلی ءِ دئیگ ءِ حوالہ ءَ وتی ذمہ داری آناں بہتر طریقہ ءَ ادا کنگ ءِ بجا محض زبانی کلامی دعوی ءِ تہا مصروف آں۔ صرف ٹرانسفارمر ءِ سیاست ڈسٹرکٹ ءِ تہا عروج ءِ سرا ایں، لیکن عملی طور ءَ کہ استیں مخلوق ءَ را فائدہ نہ رسگ ءَ انت اور مخلوق کافی جنجال ایں اور اے سلسلہ ءَ مروچی ہم خاران ٹو کوئٹہ روڈ ءَ ہرچ گھنٹہانی حساب ءَ احتجاج بوتہ اور بندش کرتت۔ وڈھ ایریا ءَ کہ استیں صدانی حساب ءَ مردمان اودا بجلی نہ رسگ ءَ ایں۔ آئے روز ادا کہ استیں ٹرانسفارمر ءِ حوالہ ءَ مخلوق ءِ فریاد دیما آیگ ءَ ایں۔ جی۔ ٹھیک طارق، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ خاران ءِ رپورٹر طارق رفیق مارا اپڈیٹ دیگ ءَ۔ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال خاران ءِ کہ ٹرانسفارمر گوستگیں یک ہفتگے ہراب بوہگ ءِ سبب ءَ اسپتال ءَ کہ انگت ءَ کوراسی ءِ بے لینی ءِ سبب ءَ ترندیں سارتیاں نادراہ جنجال ءَ گوں دوچار آں۔ اسپتال ءِ ایکسرا روم ءَ ہم لین نہ بوہگ ءِ سبب ءَ کبل لگتگ۔ کیسکو حکام ءَ لہتے روچ پیسر ٹرانسفارمر نوک کاری واستہ برتگ، بلے انگت ءَ ٹرانسفارمر اسپتال ءَ سر کنگ نہ بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا شیخ زید اسپتال خاران ءِ ایم ایس ڈاکٹر محبوب علی ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ السلام علیکم واجہ۔ مئے کوشش بیگ ءَ کہ ایم ایس ڈاکٹر محبوب علی گوں ما گپ و حال بکنت۔ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال خاران ءِ ٹرانسفارمر گوستگیں یک ہفتگے ہراب بوہگ ءِ سبب ءَ اسپتال ءَ کوراسی ءَ۔ زانگ بہ بیت کہ ڈویژنل ہیڈ کوارٹر رخشان ءِ ہیڈ کوارٹر شیخ زید اسپتال ءِ کالونی ءُ اسپتال ءِ ٹرانسفارمر یکین انت، پمیشکا اوور لوڈ بوگ ءِ سبب ءَ ٹرانسفارمر ہر وہد ءَ سچنت ءُ ہراب بینت۔ اے وہد ءَ ایم ایس ڈاکٹر محبوب علی کہ شیخ زید اسپتال خاران ءِ ایم ایس انت، گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ منتوار ٹائم دیگ ءَ۔ شما چے گوشیت کہ اسپتال ءَ گوستگیں یک ہفتگے ءَ چہ لین نیست انت، آیا ڈویژنل ہیڈکوارٹر اسپتال ءَ وتی چوشیں فنڈے نیست کہ اے وڑا استعمال کنگ بہ بیت؟ فنڈ است میڈم، ما جوڑ کنائینت ٹرانسفارمر ءَ چو سئے روچ پیسر ءَ، بلے ہمے ہورے وجہ دوارگ ما خراب بوتاں۔ نوں ما دات جوڑ کنگ خاطر تقریباً باند واپس تیار بیگ ءَ۔ باند انشاءاللہ چہ بجلی بحال بی، انشاءاللہ باند تقریباً تا 1-2 بجہ۔ اچھا، واجہ شما چے گوشتاں، چونکہ اسپتال ءَ کہ یک ہفتگے ءَ چہ لین نہ بوگ ءِ سبب ءَ کوراسی ایں، شمئے کیسکو کامے گونا رابطہ بوتا کہ آیان ٹرانسفارمر برتا کدی تک واپس کنتے اور یک ہفتگے پرچہ لگتا؟ جی ہاں، کیسکو ما رابطہ کرتا، چونکہ کیسکو انو دگہ ایکسٹرا ٹرانسفارمر نیست ہیں۔ انو جوڑ کنگ خد واسطہ داستا تقریباً باند تیار بیگ ءَ کیسکو تعاون ہم۔ واجہ شمئے اے مسئلہ سرا خاران منتخب نمائندہ ایم پی اے، ایم این اے اطلاع دیگ بوتگاں؟ جی ہاں، گناہ نہ مسئلہ داتگ انت، بلے ایش کہ نون تنکہ نوکیں ٹرانسفارمر مر دے نہ منتخب نمائندہ اے است کونیں چی انت، ایشاں ما جوڑ کناں، پدا اے کونیں نہ اے واپس خراب بئیں پدا۔ بلے واجہ مئے کرا رپورٹ دیما اتکا کہ اسپتال ءِ شعبہ حادثات ایمرجنسی ءِ نیاما موبائل ءِ لائٹ ءِ سرا نادراہ مرم پٹی کنگ بوتگاں۔ جاورحال انچو پرچہ خراباں؟ شعبہ حادثات ءَ ہم تقریباً 3 روچ بی متبادل لین ہمارا بجلی داتا نہیں، نہ دست شعبہ حادثات ءَ۔ آئی ءَ ما کیسکو والا نا ریکویسٹ کرتاں، کیسکو والا ما دگہ شہ سٹی ءَ مر سٹی ون ءَ یک لائنے داتا۔ انو شعبہ حادثات ءَ بحال انت، تقریباً یک ہاسپٹل ءَ آتکہ تقریباً باند بحال ءَ انشاءاللہ۔ اچھا، واجہ انچو کہ ڈویژنل ہیڈکوارٹر رخشان ءِ کہ ہیڈکوارٹر شیخ زید اسپتال ءِ کالونی و اسپتال ءِ ٹرانسفارمر یک بوگ ءِ وجہ ءَ چہ چونکہ ٹرانسفارمر اوور لوڈ بیتی تو ہر وہدہ خراب بیتی۔ شما اے حوالے ءَ چہ گپ کتا؟ جی ہاں، ما کیسکو کا ما اے بارہ گپ کرتگ کہ ہمے ٹرانسفارمر دو کنت، کالونی ءَ سیپریٹ کنت، ہاسپٹل ءَ سیپریٹ کنت۔ آئی گوشتا ما تو I R authority گپ کنن، پدا ایشی کوشش کنن، تقریباً ہمارے پراسس بیگ انت ہمے سرا۔ ٹھیک واجہ، ڈاکٹر محبوب علی صاحب، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ خاران ءِ شیخ زید اسپتال خاران ءِ ایم ایس ڈاکٹر محبوب علی گوں ما گپ و حال۔